کپرو مان خبر ڏيندا هلو ته کپرو ويجهو ڪسي واسي ڇهه ڏينهن اڳ نارا ڪينال ۾ ٻڏي ويل 32 سالا شادي شده نوجوان خان محمد ولد سليمان هڱورو جو لاش ڇهه ڏينهن بعد نارا ڪينال مان عرس چانيو واٽر وٽان هٿ آيو جڏهن ته نوجوان جي مڙهه کي ضروري ڪارروائي لاء تعلقه اسپتال کپرو آندو پيو وڃي. ياد رهي ته ڇهه ڏينهن اڳ ڪسي واسي نوجوان خان محمد ولد سليمان هڱورو صبح جو فجر نماز پڙهڻ بعد گم ٿي ويو هو. سخت ڳولا بعد نوجوان جي والد جي نشاندهي تي نوجوان جا پير نارا ڪينال وٽ مليا جنهن بعد وارثن پاران پنهنجي مدد پاڻ تحت مقامي ٽوٻا گهرائي نارا ڪينال ۾ ڳولا ڪرائي. سخت ڳولا بعد اڄ نوجوان جو مڙهه نارا ڪينال مان عرس چانيو واٽر وٽان هٿ آيو اهي جنهن جي مڙهه کي ضروري ڪارروائي لاء تعلقه اسپتال کپرو آندو پيو وڃي. ٻئي پاسي نوجوان جي گهر ۾ روڄ راڙو متل آهي. نوجوان خان محمد کي هڪ نياڻي جو اولاد پڻ آهي. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.